आदाब कशर खबर है मुनाजा शाह जमे खितस मज आव मिलिटेंसी हुंद बे आख वाक़या पेश डोडोई के देसालाल दरमन फॉरेस्ट रेंज के ऊपरी इलाकस मज रात रज आव मिलिटेंटन तो सिक्योरिटी फोर्सन दरमियान अक एनकाउंटर पेश यथ मज अक फौजी अफसर सान 4 फौजी जवान शहीद गई एनकाउंटरस मज गई कि दीगर सिक्योरिटी एहलकार जख्मी अत इलाकस मज बड़िस पैमानस पे सिक्योरिटी फोर्सन हुंद सर्च ऑपरेशन जारी तो मिलिटेंटन हिंद तलाश जारी। जिम सब्दन वल मुसलसल हमलन पे कोर PDP सदर महबूबा मुफ्ती सख्त रद्द अमल ज़ाहिर PDP सरबरा महबूबा मुफ्ती वोन कि ये चुन कह ते एहतसाब वनुक ताम गोस आसुन सरबराहन हुंद एहतसाब गसुन तो DGP गस बरतरफ करना आमत मुफ्तियन वोन कि पतमो 32 रेतों पे तकरीबन 50 फौजी हलाक गमत महबूबा मुफ्ती वोन कि मौजूदा DGP सियासी तौर मामलातन ठीक करनस मज मसरूफ तो यह काम PDP फुटराउन लुक हरासा करें तो लुक धमकावन। देखिए जो कल डोडा के जंगलों में हुआ उससे पहले जैसे आपने कहा कुठवा में हुआ रियासी में हुआ तो ये न सिर्फ कंडेमनेबल है, इसकी जितनी मजम्मत की जाए वो कम है क्योंकि इसमें जो हमारे जवान जिसमें कल भी एक उसमें मेजर था, उससे पहले जूनियर कमीशन ऑफिसर भी था, बहुत यंग लोग होते हैं वहाँ से अपनी ड्यूटी करने के लिए आते हैं और यहाँ अनफॉर्चुनेटली दे हैव बिकम द फॉर्डर फॉर द गवर्नमेंट ऑफ इंडिया। और ये इंसिडेंट्स उस इलाके में हो रहे हैं जहाँ कभी मिलिटेंसी का नामो निशान ही नहीं था। जब यहाँ हालात बहुत ख़राब थे तब भी इन इलाकों में ऐसे कोई इंसिडेंट्स नहीं होते थे। और अफसोस ये है कि देयर इज नो अकाउंटेबिलिटी। बाय नाउ द हेड शुड हैव रोल्ड, द DG शुड हैव बीन सैक्ड बाय नाउ, बिकॉज जो इस वक्त हो रहा है पिछले 32 मंथ्स में ऑलमोस्ट 50 सोल्जर्स हैव लॉस्ट देयर लाइव्स, नोबडी इज बीइंग हेल्ड अकाउंटेबल। और जो इस वक्त के DG हैं ही इज मोर busy with fixing things politically. उनका जॉब है PDP के लोग कैसे तोड़े जाए, लोगों को कैसे हरास किया जाए, उनको कैसे धमकाया जाए, जर्नलिस्ट को कैसे तंग किया जाए। आपका जो पासपोर्ट है उसको वेपन बना दिया गया है, वेरिफिकेशन को वेपनाइज किया गया है, UAPA कैसे ज्यादा से ज्यादा लोगों को लगाया जाए, किस तरह ज्यादा से ज्यादा रेड्स किए जाए। यहाँ पर बिजनेसमैन बेचारे रो रहे हैं, कभी एक रेड, कभी दूसरा रेड, कभी ED का रेड, कभी इनकम टैक्स का रेड। हमारे जो मौलवी हैं उनको भी नहीं बख्शा जाता है, उनको ब्लैकमेल किया जाता है कि अगर आप हमारे कहने पे मस्जिदों में काम करोगे तो तुमको बाहर रखेंगे, नहीं करोगे तो जेल में डाल देंगे। बार एसोसिएशन उनको जेल में डाल क्यों? क्योंकि वो इलेक्शन करना चाहते थे। वी डोंट नीड अ फिक्सर हियर, वी नीड अ DG। हमारे पास यहाँ पहले भी बाहर से बहुत DG आए हैं, बहुत अच्छा काम किया उन्होंने, बहुत सारे जो बाहर के एडमिनिस्ट्रेटिव ऑफिसर्स आए हैं, पर किसी ने कम्युनल लाइंस पे आज तक काम नहीं किया। यहाँ सिर्फ कम्युनल लाइंस पे काम हो रहा है। उसके बाद इतने लोग, रोज हमारे जवान मारे जाते हैं, रोज हमारे जवान शहीद होते हैं, उल्टा मेन स्ट्रीम को ब्लेम किया जाता है। भाई 6 साल से तो यहाँ गवर्नमेंट ऑफ इंडिया की सरकार चल रही है, क्या किया आपने? यू आर फाइटिंग विद योर ओन पीपल। आपने यहाँ से कहते हैं मिलिटेंसी खत्म है, तो यहाँ तो आपने अपने लोगों के साथ जंग छेड़ दी है। लोग तो दर बदर फिरते हैं, अगर किसी को नौकरी मिल भी जाती है तो वेरिफिकेशन उसको नहीं दे। तुम्हारा जो कोई बाप का रिश्तेदार था, मिलिटेंट था, वो जो पूरे मुल्क से जवान आते हैं अपनी ड्यूटी करने के लिए, वो यहाँ से ताबूत में वापस चले जाते हैं। और इसका रेस्पॉन्सिबल कौन है? अगर आप कहते हैं मिलिटेंसी खत्म हुई है तो जम्मू ये क्या हो रहा है? ये बॉर्डर पे कौन है जो बॉर्डर्स को गार्ड हुआ? आप ही लोग गार्ड करते हो। और जब मिलिटेंट आया तो उसको रोकना किसकी जिम्मेवारी है? वो रीजनल पार्टीज की है क्या? वो उमर अब्दुल्ला की है क्या? महबूबा मुफ्ती क्या है जिसको आप अभी भी ब्लेम करते हो? इन्होंने जी यहाँ पर पाकिस्तान का, आपका नैरेटिव तो 6 साल से चल रहा है, क्या हासिल किया आपने? तमाचा पड़ा आपको नॉर्थ कश्मीर में आपके मुंह पे, जब वहां के लोगों ने राजशुमारी के नाम पे उन तकरीरों पे वोट डाला। यहाँ के नेशनलिस्ट फोर्सेस जो पिछले 70 साल से जम्मू कश्मीर को इकट्ठा रखा है, इस मुल्क के साथ जोड़े रखा है, उनको रिजेक्ट कर दिया। इस वक्त हमारे साथ
कांग्रेस यूथ प्रेसिडेंट दीपांकर आपको बता दें कि वनकस ऐसे दीपांशु भट्ट कांग्रेस यूथ स्पोक्स पर्सन खास मेहमान जुड़ेमत खैर मकदम तुहद दीपांशु जी यह वन तो कि हमल गसान अत मज गई वारिया जवान शहीद तो वन सियासी हलकन मज पे रिएक्शन तुहद क्या अत मामलस पे क्या विकार रसूल वानियन दुत अत मामलस पे बयान तुहद वन कि DGP हसा सियासी बयान दिवान तो हमल यम गसान यत मज पन जवान शहीद गसान अत पे गोस एहतसाब युन गसन अमुक अम ब्रो तुम बोजान PDP सदर महबूबा मुफ्ती तो जिक्र करान 100 जवान आए शहीद करने यात खराब वक्तस मज सन जमात यमन चोरन जवान मलिन माजिन सहित शुरन बचन सहित गरवालन से शाना बशाना खड़ा पूर्ण सिंपति पूर्ण सहानुभूति यमन परिवार वालन सहित मगर जमीनी स्तरस पे BJP यूटी एडमिनिस्ट्रेशन गमत पूर्व फेल बकर BJP तरह हवास मज कत कर बके जमीनी हकीकत क्या जमीन मज क्या गसान फैक्चुअली वन तो 5 पॉइंट वनो पतमे 18 दोहन मज गए 8 टेररिस्ट अटैक यह जम्मू कश्मीर भाजपा पूरे आइन क्या भाजपा कर 18 दोहन मज गए 8 टेररिस्ट अटैक 12 जवान गए शहीद 13 इनोसेंट जवान गए इंजर्ड 10 इनोसेंट लुक आय मारन बे 34 जवान गए इंजर्ड यह हकीकत यह आइन भाजपा के भाजपा बड़ बड़ कत करान बड़ बड़ वाद करान मगर जमीन पर क्या हकीकत क्या सिक्योरिटी एपरेटस क्या सिनेरियो यह सारनी पाए यह बासान कि एनडी का क्या प्रत हफ्तस मज अटैक गसान बे भाजपा या होम मिनिस्ट्री कह ते यह कार्रवाई हेकान करित कह ते पन नजर हेकान थवित यह बासान कि जम्मू कश्मीर मज नमतन खोत ज्यादा हालात वनकस खराब चलान क्या यम सात यह जम्मू कश्मीर यम सात जम्मू कश्मीर यह बासान लीडरलेस लैंड लॉलेस लैंड अ प्रशांत यह भाजपा फेलियर होम मिनिस्ट्री फेलियर क्या इन गए 10 वरी हिंदुस्तान पे हुकूमत करान बे 10 वरियन मन कोर इमिन भाजपा लोकन करान से जम्मू कश्मीर पॉलिटिसाइज जम्मू कश्मीर से एक्सप्लॉइट करान मगर जम्मू कश्मीर हालात क्या सिक्योरिटी एपरेटस क्या भाजपा सरकार मज गुमत वारिया ज्यादा खराब ये अकाउंटेबल भाजपा कि कह गस भाजपा नुमाइंद ब्रोट कुन युन पन कत वन बे लुकन वन कि सिक्योरिटी मजबूत करने खतर BJP क्या कदम तुलान मगर बासान कि कदम तुलान क्या सिक्योरिटी सिचुएशन जम्मू कश्मीर मज गुमत वारिया ज्यादा खराब सिक्योरिटी सिचुएशन कंसर्निंग बे भाजपा वन बोजने ना अमित शाह बोजने ना नरेंद्र मोदी बोजने बे मे को वारिया वरी वनानी कि अमित शाह साहब जम्मू कश्मीर हिंदुस्तान इनइफेक्टिव बे अनसक्सेसफुल होम मिनिस्टर तमिस गस रिजाइन करुन क्या ये दौर वुचन जा ये आज वुचान भाजपा सरकार मज दौर वुचान ये दौर वुचन जहीं ये आज वुचान यह कंसर्निंग सिचुएशन DGP बयान दुत DGP बयान दुत तथ सियासी हलकन मज तथ पे तनकीद कर तुहद क्या तथ पे वन कहा सरकारी मुलजिम अगर आसान चाहे वो DGP आसन SP आसन DSP आसन कहां ते आसन IAS अफसर आसन IPS अफसर आसन तमिस कंडक्ट थवन आसान पनुन सेक्युलर बे तमिस पनुन कितकन गेस सारनी लुकन हिंद रक्षा करन आमत कितकन गेस शांति बहलिया कितकन गेस आम जनमानस जिंदगी मज असल प्रभाव कितकन पे कम आसान DGP मगर तो ये समझुन कि सन हिंदुस्तान सरकार कम्युनल यह DGP तान कह यह पूर BJP RSS कम्युनल जमात लड़ावन बस तो बस पानवन बे अम सद ये सरकारी नौकर ते पे थोड़ा असर पेवान यम तुंदी यो कि सरकार कम्युनल पे DGP आसन SP आसन SP आसन तमन पज न बयान दिन के तमन गस सेक्युलर इमेज थवन सेक्युलर तरीकस मज पन काम करें बे क्या जम्मू कश्मीर वारिया सेंसिटिव जाय यह गो समझन बॉर्डर स्टेट ते सेंसिटिव ते ये प्रत कत या प्रत काम करें आसान सेंसिटिवली बे सेक्युलर बे सोशलिस्ट आउटलुकस मन मगर यह वारिया दुर्भाग्यपूर्ण यह वारिया दुख गसान क्या भाजपा कम्युनल वन सो RSS रस थोड़ा जम्मू कश्मीर मज मगर लुक समझदार तम कर स्टेटमेंटस ते बे या कह अगर कंडक्ट कंडेम कर बे ज्यादा चल जम्मू कश्मीर कह ठीक दपांशु वनकस सन नुमाइंद डोडा पे आतिफ लोन ते जुड़ेमत आतिफ वनकस क्या सिचुएशन अत मुतलिक दी तव जानकारी
اپڈیٹ یہ کہ دیسا لال درمن انکاؤنٹر رات سٹارٹ گیا 8 بجے کے قریب تو ات من اس ونسا اپڈیٹ آمز کہ آرمی ہند ات من 4 جوان شہید گمت یت من افسر تو لیکن یت من اگر اس وچھو کہ یہ اطلاع ملنے بعد اس لال درمن دیسا یہ فارسٹ رینج ات کہ یہ کافی گھنا جنگل ات پیوان لیکن ات بالکل سی آر پی سیکورٹی فورسز جموں کشمیر پولیس ایس او جی پور کارڈن کورمت یم ات ملٹنٹ ونس تہ کھٹت تو تمن سارنس کی پور یت کارڈن کورمت یمو تاکہ یم ملٹنٹو اس نقصان کورمت تم کرن جلد سے جلد تمن ملٹنٹ انکاؤنٹر حالانکہ یہ انکاؤنٹر اگر ات کت کرو اس انفارمیشن اس نش آمت ات ونان لگ بھگ 3 ملٹنٹ یم ات جنگلس مز یہ تقریباً ہفتہ پہ یت ایریا مز پھیرن لگت اگر بہ ون کہ 9 جولائی تہ گیا یہ انکاؤنٹر لال درمن مز یت رات لیٹ شامک فائدہ تلت یمو ملٹنٹ گئے موقع پہ فرار تو لیکن تمہ بعد سیکورٹی فورسز جموں کشمیر پولیس ایس او جی جوان تمو کور یت لگ بھگ 4 دہن کارڈن پور ایریاس تو رات اس انفارمیشن آئے کہ ملٹنٹ کھٹت تمو پناہ نمز اکس جائے تو یل سیکورٹی فورسز تمن تمو لوگمت ایمبوش تو یت مز یہ سیکورٹی فورسز آفیسر تو بیٚیہِ 3 جوان یم شہید گئی تو اس اپڈیٹ ونس یت ایریا دوبارہ کارڈن کورمت یم ملٹنٹ یمو اس نقصان کورمت جلد سے جلد تمن ہند انکاؤنٹر کریں تاکہ یت ایریاس کرن ملٹنٹ فری جی منظم دپانشو آپریشن جاری تو پور کوشش کرنے فورسن ہند طرف مگر یتھے اس کت کران کہ سرکار چاہے سینٹرچ ٲسۍتن یا ایل جی انتظامیہ ٲسۍتن یہ ایجنڈا روٗدمُت کٔشیٖرِ منٛز ین پٮ۪ٹھٕے بی جے پی پاورس منٛز آیہِ کہ جموں کشمیر ہسا بنٲو اسہِ پُر امن ییٚتہِ چھُنہٕ وۄنۍ دہشت گردی ہُنٛد نامو نشان کینٛہہ یہ چھُ اکھ نیریٹوٕے روٗدمُت بی جے پی ہُنٛد حالانکہ وُنہِ تہِ چھِ تِم یی ونان تہٕ تِہُنٛد ونُن چھُ کہ یہِ ہسا چھِ پاکستان یِم زن وٕنکیٚس خۄش چھِنہٕ ییٚتہِ کٮ۪ن حالاتن نِش ییٚتِکۍ حالات وٕچھِتھ بہتر پارلِمنٹٕکۍ رِزلٹ وٕچھِتھ پُرامن حالات وٕچھِتھ ہسا چھِ تِم وۄنۍ کوٗشِش کران ییٚتِکۍ حالات خراب کرٕنۍ تہٕ اسمبلی انتخابات ڈِریل کرٕنۍ اتھ پٮ۪ٹھ کیٛاہ ؤنِو اگر یہ سارنی پاے کہ یہ آتنوادی ایکٹیویٹیز گژھان انفلٹریشن گژھان یہ پاکستان سپانسرڈ پاکستان سپورٹڈ آسان اس کنڈیم کران سیکورٹی فورسن سۭتۍ کہ جلد کھۄتہٕ جلد گژھِ آتنواد ختم گژھُن اکھ ٹیررسٹ گژھِ مارنہِ مگر سوال چھُ پتہٕ یہ آسان کہ اگر باجپا چھُ ونان یہ پاکستان چھُ کران انفلٹریشن تۄہہِ نِش یِمہٕ بہٕ عاطف مگر بہٕ چھُس ونان اگر بی جے پی چھُ بڑبڑ اگر بی جے پی چھُ ونان کہ آتنواد چھُ پاکستان چھُ سارنٕے پاے مگر پتہ سوال آسان کہ ہوم منسٹر چھُ بی جے پی یُک یو ٹی ایڈمنسٹریشن چھِ بی جے پی یُک بارڈر سیکورٹی فورس چھِ بی جے پی یُک سیکورٹی ایپریٹس چھِ بی جے پی یُک اگر بی جے پی چھِنہٕ انفلٹریشن روکِتھ ہیوان کینٛہہ اگر بی جے پی چھِنہٕ یہ ٹیررسٹ ایکٹیویٹی کنٹرول ہیکان کٔرِتھ کینٛہہ سیکورٹی ایپریٹس ٹائٹ ہیکان کٔرِتھ کینٛہہ تیٚلہِ چھِ یہِ ٹوٹل فیلیر بی جے پی سرکار ٹوٹل فیلیر ہوم منسٹری کیازکہِ سٲنۍ جماعت بیٚیہِ لُکھ چھِ یژھان کہ اکھ ٹیررسٹ گژھِ نیوٹرلائز کرناونہٕ مگر یہ چھِ ذمہ دٲری سرکارٕچ کہ پن ایپریٹس پن سیکورٹی ایپریٹس تھو ٹائٹ کیازکہ سارنٕے چھِ پتہ یہ پاکستان کران أسۍ تہِ چھِ پاے أسۍ چھِ کنڈیم تہِ کران أسۍ چھِ ونان کہ پاکستانس گژھِ آسُن اکھ منہ توڑ جواب دیُن گژھِ آسُن پاکستانس مگر پتہٕ چھِ سرکارس یہ ذمہ دٲری انفلٹریشن چھِ روکٕنۍ اگر کانٛہہ اوور گراؤنڈ ملٹنٹ چھُ انڈر گراؤنڈ ٹیررسٹ چھُ تِمن پزِ نیوٹرلائز کرُن تِمن پزِ کارڈن کرُن مگر أسۍ چھُ یہ باسان کہ کیازکہ مےٚ ووٚنمو تۄہہِ اکھ فیکٹ 38 دۄہن پٔتمٮ۪ن 38 دۄہن منٛز اگر 8 ٹیررسٹ اٹیک چھِ گژھان یمیُک مطلب چھُ کہ سیکورٹی ایپریٹس ہوم منسٹری چھُ ٹوٹلی فیل جموں کشمیرس ٹوٹلی اکھ چھُنہٕ کینٛہہ بقایاے وۄنۍ کیازکہ یم حالات چھِنہٕ أسۍ زانٛہہ وٕچھمٕتۍ یم 38 دۄہ پتہٕ أسۍ حالات چھِ وٕچھمٕتۍ کیازکہ یہِ چھُ ٹوٹل فیلیر ہوم منسٹری یُک بیٚیہِ سرکار گژھِ کانٛہہ قدم تُلٕنۍ کیازکہ سٲری لُکھ سٲری پارٹی سٲری جماعت سٲری لُکھ چھِ وٕنکیٚنس آرمی والٮ۪ن سۭتۍ شانہ بشانہ کھڑا اَسہِ گژھِ آسُن پیٖسفُل جموں کشمیر ڈیولپمنٹل جموں کشمیر مگر بھارتیہ جنتا پارٹی چھُ صرف یہ یژھان کہ کِتھ کٔنۍ کرو سچویشن پولٹسائز مگر گراؤنڈس پٮ۪ٹھ ہیلپ کِتھ کٔنۍ کرو سیکورٹی کِتھ کٔنۍ مہیا کراو تتھ منٛز چھُنہٕ باجپاہس انٹرسٹ کینٛہہ
بالکل یت کن زن تہ ونو دیپانشو کہ پولٹسائز کرنچ کوشش کرنے یا بی جے پی طرف یتھ ایشوز بی جے پی پنہ فائدہ خاطر کیش کران یتھی کی بیان باقی سیاسی پارٹیو تہ دت بی جے پی یس متعلق چاہے پی ڈی پی ٲسۍتن نیشنل کانفرنس ٲسۍتن یا تہنز کانگریس پارٹی ٲسۍتن یم تمام تر ونان کہ بی جے پی ہسا چھ صرف پنہ فائدہ خاطر استعمال کران چاہے تہ فوجک ناو ہیتو یا تہ کٲشر پنڈتن ہند چاہے کٲشر پنڈت تنظیم تہ چاہے سون کشمیر تنظیم ٲسۍتن پنن کشمیر تنظیم ٲسۍتن یہندِ طرف یم بیان آئی دن کہ بی جے پی ہسا کور سون استعمال سون ناو کورک ہندوستان کن باقین ریاستن مز استعمال ہند ووٹ ہینہ باپت تو مگر سانہ خاطر کورک نہ کہین تہ یہ پوز 2014 پتہ یہ حقیقت کہ کشمیری پنڈت اخ زخمی قوم پن گھر بار ترو یت قومن بیٚیہِ وۄنۍ کیمپن منٛز روزان واریاہ خراب سچویشنس منٛز روزان مگر پتہٕ کر باجپاہن بڑ وعدٕ کہ گھر واپسی کرناوک یا کٲشر اگر کانٛہہ نوجوان آسہِ تٔمِس کرو ہیلپ یا سکیورٹی ایپریٹس کرو سٹرانگ مگر 10 ؤری پتہٕ کیاہ گوٚو کٲشرین بٹن ہُنٛد درد تِمن ہُنٛد دُکھ تِمن ہُنٛد پاسٹ آو نہٕ اکھ پولٹسائز کرنہٕ تِمن ہُنٛد در کیاہ چھِ ونان اگر بہٕ بنو واریاہ سمپل لینگویجس منٛز کہ یہِ تہِ کشمیری پنڈت سان یِمن سۭتۍ گوٚو بھاجپاہن کوٚر اتھ پولٹسائز کینٛہہ اتھ زخمس دیُت نہٕ مرم کینٛہہ مگر اتھ زخمس کوٚر زیادٕ کھروٚدُت اتھ زخمس کیازکہِ پولٹسائز اوس کرُن مگر ہیلپ آیہِ نہٕ کرنہٕ کینٛہہ وُنہِ تہِ چھِ پولٹسائز کران کانٛہہ روڈ میپ چھُنہٕ کِتھ کٔنۍ گژھِ گھر واپسی کیازکہِ گھر واپسی چھِ واریاہ وۄنۍ اکھ فار فلیچڈ ڈریٖم باسان کیازکہِ سکیورٹی سچویشن چھِ گٔمٕژ واریاہ خراب بیٚیہِ سُہ بٹ آسن سون مُسلمان بوے آسن یا سون ڈُگر بوے آسن کانٛہہ تہِ سون بیاکھ کمنٹی آسن سٲری کمنٹی چھِ باجپا سۭتۍ واریاہ ناراض کیازکہِ باجپا سۭتۍ کوٚر صرف پولٹسائز کہینۍ تہِ آن گراؤنڈ ہیلپ آیہِ نہٕ کرنہٕ کینٛہہ وۄنۍ چھِ لُکھ جاگرت گژھان تُہۍ ؤنِو کہِ پنُن کشمیر چھُ یا سون کشمیر چھُ کانٛہہ تہِ نان پولٹیکل سوشو فرنٹ آسہِ انٹیلیجنٹ قوم چھِ تِمن چھُ سمجھ یِوان کہ باجپاہن کوٚر صرف پولٹسائز مگر اگر کٔمۍ جماعتن کٔر اگر مدد کٔمۍ پارٹین کٔر سۄ ٲس کانگریس پارٹی تہٕ بیٚیہِ دوٚیِم اپوزِشن پارٹی تہٕ باجپاہن کوٚر صرف ہندو ووٹ کنسالڈیٹ کرنہٕ خٲطرٕ صرف کٲشِر بٹن ہُنٛد استعمال ٹھیک عاطف تہِ چھُ وٕنکیٚس اَسہِ سۭتۍ جُڑِتھ عاطف تُہۍ ٲسِو امہِ برونٛہہ یژھان کینٛہہ وَنُن ہاں عاطف جی بہٕ یہ ونان کہ پاکستان ہمیشہ جموں کشمیر مز امن سو امن بگڑان کوشش کران چاہے سو ملٹنسی یہ نو ریکروٹمنٹ اگر وچو حالانکہ چناب ویلی یا جموں کشمیر کت کرو کہ یہ ڈوڈا ہز اگر کت کرو کہ یہ ڈوڈا بالکل ملٹنسی فری ڈکلیئر کورمت لیکن کینٛہہ ٹائمہ پہ اگر وچو ڈوڈا مز یہ گئی لگ بھگ 4 انکاؤنٹر ونس تام گۄڈنیُک یُس انکاؤنٹر گیا سُہ گیا چھترگلا یہ سکیورٹی ہند 5 جوان زخمی گئے بیٚیہِ جموں کشمیر پولیس اکھ جوان تمہ بعد گیا یہ کوٹا ٹاپ مز یہ جموں کشمیر پولیسک اکھ جوان گیا زخمی لیکن پتہ تت پور ایریاس کر کاڈن تو یتھ سائڈس مز مجاہد ملٹنٹ تمن ہسا کر انکاؤنٹر اور یتھ مز 3 ملٹنٹ کرے ہلاک لیکن تمہ بعد ہسا اس پور ڈوڈاس مز یتھ سرچ آپریشن کی ملٹنسی ہز انفارمیشن آمٕژ کہ یہ ملٹنٹ یتھ ایریاس مز لال درمن دیساس مز تو رات انکاؤنٹر گو یتھ مز سکیورٹی فورسز نقصان گو تو تمہ باوجود سکیورٹی فورسز بالکل الرٹ یہ تاکہ یہ نقصان گو یون بدلے ہمو جلد سے جلد ملٹنٹ جی منظم دپان آخری سوال پرژھ بہٕ تۄہہِ کہ مےٚ ؤنۍتو اگر نہٕ حالات سازگار ٲسۍ تہٕ تیٚلہِ چھُ ہیٚکہِ مُمکِن کہِ الیکشن تہِ سپدن نہٕ کینٛہہ تُہُنٛد کیٛاہ چھُ اتھ مُتعلق ونُن کیٛازِکہِ گۄڈے چھُ یہِ اکھ شک و شبہ ظٲہر یِوان کرنہٕ کینٛہہ الیکشن گژھنا یا نہ گژھن ییٚمہِ حسابُک نوٚو قانوٗن تہِ آو تتھ پٮ۪ٹھ تہِ چھِ پُلٹِکل پارٹی اعتراض کران کہ ایل جی انتظامیہس ہسا چھُ مزید اختیارات یِوان دِنہٕ کیٛاہ مطلب چھا کہ الیکشن سپدن نہٕ تہٕ وۄنۍ ییٚمہِ حسابٕکۍ صوٗرت حال چھِ سکیورٹی لحاظ سۭتۍ کیٛاہ تمہِ وجہ سۭتۍ تہِ ہیٚکیٛاہ وُنہِ واپس الیکشن ڈِریل گٔژھِتھ تہٕ یہِ زن کوٹُک آرڈر اوس سپٹمبر تام سُہ شاید مُمکِن سپدِ نہٕ کینٛہہ اگر سرکار تھوِ پنن سکیورٹی ایپریٹس واریاہ ٹائٹ پنن سکیورٹی ایجنسیز واریاہ ٹائٹ الیکشن گژھُن چھُ واریاہ ضروری جموں کشمیرس مز کیازکہِ واریاہ ؤری گٔے کانٛہہ تہِ چُنندہ یا کانٛہہ تہِ الیکٹڈ نُمایندٕ چھُنہٕ کینٛہہ اگر أسۍ آسن پنُن سٹیٹڈ گورمنٹ پنُن چیف منسٹر پنُن ایم ایل اے اگر آسہِ ہے ٹیررسٹس مز یا تتھ آئیڈیالوجی مز تہِ گژھِ واریاہ بوٚڑ ڈینٹ لگہِ کیازکہِ لوکل ایم ایل اے لوکل لیڈر لوکل چیف منسٹر چھُ سمجھان کہ سٹیٹ کِتھ کٔنۍ چھُ پکناوُن سٹیٹس مز کِتھ کٔنۍ چھُ کار کرٕنۍ یا سٹیٹس مز کِتھ کٔنۍ چھُ سکیورٹی ایپریٹس ٹائٹ کرُن نیبرِم لُکھ آر ایس ایسٕکۍ لُکھ سینٹرک لُکھ تِمن چھُنہٕ پنُن یہِ دٮ۪ماغ آسان کینٛہہ بیٚیہِ جموں کشمیر چھُ واریاہ سینسٹو اکھ سٹیٹ
یتھ مز گژھِ پنٕنۍ سٹیٹ گورمنٹ پنُن سٹیٹ ہُڈ آسُن واریاہ ضروٗری. اگر الیکشن گژھان کینٛہہ یہ گژھِ واریاہ خراب. اگر الیکشن گوٚو اگر ڈِلے گژھِ یا پوسٹ پون گژھِ کینٛہہ تہِ گژھِ ییٚمہِ سۭتۍ یہِ باسہِ کہ ٹیررسٹ چھِ یژھان کہ الیکشن گژھِ نہٕ گژھُن. اگر سُے گوٚو تہٕ یہِ گژھِ انڈین ڈیموکریسی خٲطرٕ انڈین سٹیٹس خٲطرٕ واریاہ خراب. تمی چھِ أسۍ یژھان کہ جلد کھۄتہٕ جلد گژھِ الیکشن سپدٕنۍ گژھٕنۍ, جلد کھۄتہٕ جلد گژھِ سکیورٹی ایپریٹس ٹایٹ گژھٕنۍ. کیازِ کہ اگر ٹیررزمس پٮ۪ٹھ یا اتھ آئیڈیالوجی پٮ۪ٹھ چھُ اَسہِ ڈینٹ اَنُن, یتھ آئیڈیالوجی چھِ ختم کَرٕنۍ, یہ ختم کرنے خٲطرٕ سارنٕے کھۄتہٕ سارنٕے ضروٗری چھُ سٹیٹ ہُڈ بیٚیہِ الیکشن چیف منسٹر بیٚیہِ MLAs. کیازِ کہ یم چھِ جموں کشمیرس منٛز کوچن کوچن گلین گلین واقف کہ کیا چھُ گژھان کیا چھُنہٕ گژھان کِتھ کٔنۍ چھُ سکیورٹی ایپریٹس ٹایٹ کرُن. بلکہ لوٗکھ تہِ چھِ انتظار کران وۄنۍ ووت ییٖتۍ ؤری لوٗکن ہٕنٛز تہِ ڈِمانڈ چھِ یِہے کہِ الیکشن گوٚژھ سپدُن تہٕ تِم گٔژھۍ پنٕنۍ نُمایندٕ پانے چُنٕنۍ تہٕ امیُک تہِ چھِ لوٗکھ بے صبری سان انتظار کران تہٕ اُمید کران کہ جلد از جلد یی کورٹ کِس آرڈرس پٮ۪ٹھ عمل کرنہٕ تہٕ الیکشن یِن جلد کڑاونہٕ. دِپانش چھُ تُہُنٛد سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکریہ اَسہِ سۭتۍ کتھ کرنہٕ خٲطرٕ. عاطف تُہُنٛد تہِ شُکریہ اَسہِ سۭتۍ کتھ کرنہٕ خٲطرٕ. أتھۍ خبرٕ پٮ۪ٹھ وَنو تۄہہِ کہِ جموں کشمیٖر کانگریسٕکۍ صدر وقار رسول وانی ووٚن کہِ BJP پَزِ خراب سکیورٹی ہٕنٛز ذمہٕ داری قبوٗل کَرٕنۍ تہٕ ہندوستانس معٲفی منٛگٕنۍ. وانی ووٚن کہِ DGP سُنٛد بیان چھُنہٕ تِہُنٛد بلکہِ یہِ چھُ BJP یُک بیان. کچھ نہ کچھ ہو رہا ہے, انفلٹریشن, حملے, جوانوں کی شہادت, آپ کیا کہیں گے؟ دیکھیں بہت دکھ ہے ہمیں کہ ہمارے فوجی جوانوں کی جانیں ضائع ہو رہی ہیں. لگاتار 3 سالوں میں 48 جوان جموں صوبے میں شہید ہوئے ابھی تک, اور ڈوڈا کی گھٹنا جو رات کو ہی گھٹی, بہت دکھ ہے اس چیز سے. راہل گاندھی جی کا ٹویٹ بھی آیا اور انہوں نے کہا کہ BJP سرکار ریسپانسبلٹی لے سیکیورٹی لیبس کا اور ان کو دیش سے معافی مانگنی چاہیے, کیونکہ پورے 2024 کے چناؤ میں انہوں نے ڈول بجایا کہ ہم نے جموں کشمیر کے حالات سدھارے, وہاں کی اسٹیٹ کو UT کر کے, وہاں چناؤ نہ کر کے, وہاں کیا اسپیشل سٹیٹس ہٹا کے. کہاں ہے وہ حالات جو سدھرے ہوئے ہیں؟ DGP صاحب کا بیان آیا ہے کہ اس طرح کی گھٹنائیں ہوتی ہیں ان پر ہمارے جو جوان ہیں وہ تمام کارروائی کرتے ہیں, لیکن اندر سے بھی شہ ملتی ہے, پولیٹیکل پارٹیز شہ دیتی ہیں. DGP کا بیان DGP کا نہیں ہے, وہ BJP کا بیان ہے, DGP کا بیان نہیں ہے, وہ BJP کا بیان ہے. وہ اپنی ناکامیوں کو چھپانے کے لیے, تاکہ ریجنل پارٹیز اور نیشنل پارٹی اس پہ ریئیکٹ کرے گی, اس کو چھپانے کے لیے بیان دے رہے ہیں. وہ یہ بیان جو ان سے سیکورٹی لیپس ہو رہا ہے اس کو چھپانے کے لیے بیان ہو رہا ہے. باقی جو لیپس ہوا ہے سیکورٹی, اس پہ ہمیں بہت دکھ ہے, اور ہم چاہتے ہیں ان چیزوں کی انکوائری ہو اور زبردست اقدامات اٹھائے جائے تاکہ ملیٹنسی ایسے دوبارہ ہمارے. جموں کشمیر منٛز یہِ کینٛہہ سپدان چھُ یہِ چھِ مرکزٕچ ناکٲمی تہٕ حکوٗمت پَزِ اَمِچ ذمہٕ دٲری قبوٗل کَرٕنۍ. سینئر کانگریس لیڈر GM میرن دیُت یہِ بیان, ؤلِو بوزو. جموں کشمیر میں لگاتار آتنکی گھٹنائیں گھٹ رہی ہیں, 4 جوانوں کی شہادت ہوئی ہے اور یہ سب کچھ لگاتار ہو رہا ہے. زیادہ بات چیت کے لیے ہمارے ساتھ ہیں جموں کشمیر کے سینئر لیڈر غلام احمد میر صاحب. سر, جب سے سرکار بنی اس دن سے اس کی شروعات ہو گئی تھی اور ابھی تک یہ چل رہا ہے, آج بھی 4 جوانوں کی شہادت, لیکن یہ ایسا ہو کیوں رہا ہے؟ دیکھیں, ہم سب دیش واسیوں کے لیے تو یہ چنتا جنک سچویشن ہے, اور اس طرح سے پچھلے 2 مہینے سے لگاتار انسیڈنٹ ہو رہے ہیں اور اس میں ہمارے جوان شہادت دے رہے ہیں اور سیولینز بھی اس میں کہیں نہ کہیں لپیٹ میں آ رہے ہیں. سیکیورٹی لیپسز, کہیں نہ کہیں انٹیلیجنس لیپسز اس میں مطلب صاف دکھائی دے رہے ہیں. ورنہ ایک طرف جب آپ اتنی کانفیڈنس کے ساتھ کہہ رہے ہیں کہ یہاں نارمل سی ہے, تو دوسری طرف سے کٹھوا کیسے ہو رہا ہے, راجوری کیسے ہو رہا ہے, ریاسی کیسے ہو رہا ہے, ڈوڈا کیسے ہو رہا ہے, کلگام کیسے ہو رہا ہے, کوکرناگ کیسے ہو رہا ہے, یہ سارے انسیڈنٹ ساتھ ساتھ چلتے جا رہے ہیں. سر, چنتا جنک بات یہ ہے کہ جو کشمیر میں تمام چیزیں ہوتی تھی, اب جموں کی طرف یہ تمام چیزیں ایکسپینڈ کر رہی ہیں. نہیں, ہمارے لیے تو کوئی کشمیر اور جموں کی بات نہیں ہے, ہمارے لیے تو جموں کشمیر کی بات ہے, دیش کی بات ہے. پورے خطے میں, پورے راجیہ میں پھیل رہا ہے. اب وہی میں کہہ رہا ہوں کہ اس کو آج کچھ لوگ ٹویسٹ دیتے ہیں کہ کشمیر میں نہیں ہو رہا ہے, اب جموں میں ہو رہا ہے. تو ہمارے لیے جموں اور کشمیر کی کوئی وہ نہیں ہے, ہمارے لیے ایک ریاست ہے. ہمارے لیے ریاست دیش کا ایک حصہ ہے. دیش کے کسی کونے میں اس طرح سے سبورسو ایکٹیویٹی ہو, وہ چنتا کے لیے ہونا چاہیے. اور ایسے میں بھارت سرکار کو کھل کے آنا چاہیے سامنے. جو 4 سال انہوں نے کہا کہ یہاں نارمل سی ہم نے قائم کی, یہاں سب صفایا کر دیا, تو یہ کہاں سے آئے؟ یہ کوئی زمین میں چھپے ہوئے تھے کیا؟ سبھا الیکشنز ہوئے, کئی
तमाम चरण उसमें हुए, बड़ा लंबा चला जम्मू कश्मीर में इलेक्शन, अब विधानसभा इलेक्शन होने की बात है, असेंबली इलेक्शन होने की बात है, इस तरह की घटनाएं क्या असर पड़ सकता है? देखो, जरूर एक ये विषय है इस वक्त कि अगर लोकसभा चुनाव होने तक लोगों ने जिस बड़े तादाद के साथ पार्टिसिपेट किया है, उसमें सारी पॉलिटिकल पार्टीज ने अपना रोल निभाया, चाहे छोटी है, बड़ी है, 8 दिन की, 18 दिन की है, सब ने अपना रोल निभाया और आप सब ने ड्रम पीटे कि जम्मू कश्मीर में एक रेस्पेक्टेबल पोल परसेंटेज हुआ। तो अब अचानक ये सिचुएशन पनपने के बाद में लोगों को अप्रहेंशन हो रही है कि जो सितंबर के महीने तक जम्मू कश्मीर में असेंबली का चुनाव कराने का एक कमिटमेंट था, तो कहीं उसको डिरेल करने के लिए तो ये कोई एक्टिविटी तो नहीं है। तो ऐसे में गवर्नमेंट ऑफ इंडिया को खुल के आना चाहिए कि हम वचनबद्ध है, जम्मू कश्मीर के लोगों को एक अपनी सरकार चुनने का मौका सही टाइम पर दिया जाएगा, सितंबर तक ये पूरा किया जाएगा, आप देखेंगे लोग ऑन बोर्ड रहेंगे। बाकी इन चीजों को डील करने के लिए आपके पास डिफेंस फोर्सेज है, आपके पास सिक्योरिटी इंटेलिजेंसेज है, उनको देखने का काम सरकार का है। कैमरामैन संजीव वर्मा के साथ खुर्रम शहजाद, न्यूज़ 18 दिल्ली। कशर खबरों में फिलहाल मगर तुहरी न्यूज़ 18 जम्मू कश्मीर दाखिल माचल आदाब।